شما ہم اگاں اے حوالہ گپے جنگ لوٹے یا جستے کن لوٹے، مراگشا بہر زرت کنے۔ ڈاکٹر جان، ترا ما یک رندے پدا وش اتک گوشیں کہ تو مئے مراگشا اتکے و ساڑی بوتے۔ ڈاکٹر صاحب، انچو کہ ما ترا یک جنرل سوالے کنیں کہ قومانی دیمروی واسطہ، پدا ما تربت یونیورسٹی نیمگا کائیں، دیمروی واسطہ تعلیمی ادارہانی مزنیں کردے، کالج باں، اسکول باں، یونیورسٹیانی حیثیت چچو زیادہ ہیں، تو ڈنی ملکا بوتگے دستا، اے بابت شرپدار اشکنوکا سرپدی۔ جی۔ مہربانی سر، اے منا موقع داتا کہ پروگرام توکا۔ جی۔ تو اے سوال کتگ کہ یونیورسٹیانی رول چی، مطلب قومانی ترقی واسطہ، تو قومانی جہد واسطہ۔ تو یونیورسٹی تو ایشن کہ دنیا توکا دئیگا ہیں پروگرام، یہ ہائر ایجوکیشن سیکٹر گوشنتے۔ جی۔ تو گونڈوے بالفرض 12 جماعت پاس کن۔ جی۔ پدا ہائر، دیما فیوچر تا روگی، وتی قوم واسطہ کنٹریبیوٹ کنی، وتی علاقہ واسطہ ہر دیما برگی انت۔ جی۔ تو اشی واسطہ یونیورسٹی رول ہمیشہ باز کلیدی بوتا ایشان۔ جی۔ ٹھیک ہے نا؟ گونڈوے بالفرض وانی 12 جماعت پاس کن، دیما پدا آرا کنٹریبیوٹ کنگی سوسائٹی ہے، سوسائٹی دیما برگی، مختلف سیکٹر تے روگی انت۔ انی مرچی باندا تو ایشن کہ لٹ سے انی از 20 سال ساری، 30 سال ساری تو بوتا کہ آواں صرف سرو کتا، گونڈواں صرف گورنمنٹ نوکری کتا یا دگہ چیز کتا۔ انی تو آنی چہ رول مزن باز۔ جی۔ بالفرض انکا کہ یونیورسٹی گریجویٹ پیدا کنگا، انکا پدا گورنمنٹ توکا گنجائش نیست کہ دراہیناں نوکری بدنت۔ جی۔ تو آنی مرچی باندا دگہ کنسپٹ آئے گئے کہ گونڈوانا باقاعدہ وتی بزنس اسٹیبلش بکنن، وت چہ قومانی پرائیویٹ سیکٹر دیما بیا۔ جی، پرائیویٹ سیکٹر وتی کمپنی اسٹیبلش بکنن۔ انچ بلائیں بلائیں کمپنی شو دیما کہ فیس بک اونر ہیں بالفرض، جی۔ یا جو ہے چہ ٹویٹر اونر ہیں یا بالفرض چہ علی بابا اونر ہیں، چائنیز بلائیں چہ کمپنی آئی۔ تو مرچی باندا کنسپٹ ایش کہ گریجویٹ پیدا بہ، آ وتی سنچ سوچ بیارن کہ بجائے کہ ایشن کہ نوکری پٹگ ءَ، گونڈوانی واسطہ نوکری پٹگ ءَ واسطہ آ نوکری دوگ بہ بن۔ جی۔ چے واسطہ تو آنی کنٹریبیوشن اے وجہ بوگا کہ آ مطلب یک کنڈے تو علم و شعور تا چے کنگا، جی۔ کنٹریبیوٹ کنگا، دومی ایشن کہ آ پدا معاشرتی ترقی اور آ والا گورنمنٹ ءَ کہ بوجھ آرام کم کنگا کہ بالفرض دیما برگ لوٹن۔ تو منی حال ہے اے یونیورسٹیانی، خاص طور پہ چوشیں ریموٹ ایریا، خاص طور پہ لٹ سے مثال طور پہ مکران ڈویژن ءَ ہچ یونیورسٹی نہ بوتا پیشا۔ جی۔ تو یہ نو 8، 2، 9 سال انت کہ بوگ ءَ ادا تربت یونیورسٹی کار بوگ ءَ یا فی الحال سب کیمپس انت پنجگور ءَ یا چہ گوادر ءَ۔ جی۔ تو اے آد گونڈو نا بالفرض یک موقع رسگ ءَ کہ آ دیم ءَ برونت، چے واسطہ، پرچہ کہ پیشا بوتگ ءَ گونڈو بالفرض 800 کلومیٹر آتگ ءَ کوئٹہ شتگ ءَ یا 600، 700 کلومیٹر شتگ ءَ کراچی شتگ ءَ، آ ہما گونڈو بوتگ ءَ کہ آ باقاعدہ آواں چے افورڈ کتگ کتا یا مالی آوانی پوزیشن بہتر بوتگ ءَ شتگ کتگ۔ جی۔ نوں اے یونیورسٹی نے قیام وجہ یا کیمپسانی وجہ، سب کیمپسانی وجہ، نوں ہما کہ لوکل انت، ہما کہ افورڈ کتا نہ کنن، جی۔ آ ہم شامل بوگا انت، مطلب یہ آبویسلی مطلب ایشانی پدا رول مزن بی کہ سوسائٹی ہر طبقہ کہ برزا رو، تو اور انچو کہ یہ گورنمنٹ ویژن ہے کہ جی، ہمیں کہ درائیں نچلا طبقہ ہیں یا ہما کہ افورڈ کتا نہ کن، جی۔ آرا اگر برزا آرگین تو آ اگر اے وڑیں آرا اگر اعلیٰ تعلیم موقع دا ملے ہودا، چی ڈسٹرکٹ آنی توکا یا وتی ریموٹ ایریا توکا، جی۔ تو آ مزن گپے آنی چی واسطہ۔ جی، باز جوان۔ جی شرپدار، انچو کہ پروفیسر ڈاکٹر جان محمد، وائس چانسلر تربت یونیورسٹی، یونیورسٹیانی ارزشت و اہمیت ءِ بابت ءَ گپائیں کہ دنیا ءِ دیمروی واسطہ یونیورسٹیانی مزنیں درجہ و حیثیت ہستاں۔ تو لازمی قومانی دیمروی واسطہ یونیورسٹیانی کرد ستا کراں۔ تعلیمی ادارہ درو بہ بنت، اسکول بہ بنت یا کالج بہ بنت، درو وتی حیثیت داراں۔ بلے ہائر ایجوکیشن آئی وتی بنیاد انت کہ آ گوں ریسرچ بیس ءَ تعلق انت، آ پٹ ءُ پول ءَ گوں تعلق انت کہ آ نوکیں نظریہ، نوکیں خیال، نوکیں فکر دیما کاریت۔ ہمے وڑا پرائیویٹ سیکٹر بھی کہ آ نوکیں تھیوری دیما کاہاں یا ادارہ نوکیں بوت کاں، نوکیں ٹیکنالوجی دیما شت کاں، و زندگی اے دگہ شعبانی حوالہ دیما ترقی کت کاں، تو لازم یونیورسٹی آ بنیاد آ بنجل آں کہ آ دیمروی واسطہ مانزمان انت۔ تو ہمے وڑا اگاں ما مروچی کہ موضوع سرحال تربت یونیورسٹی ءِ تو اے اگاں چارگ بی کہ بلوچستان ءِ اے دگہ پدمنتگیں ایریاں کہ ریموٹ ایریا ہم یک علاقے دومی علاقہ چہ دور انت، پدا کوئٹہ ہر کس سر بوت نہ کن، کراچی ہر کس شت نہ کن، معاشی مالی مسئلہ ہستیں، مردمانی نیزگاری ہستیں، بزگی و غریبی ہستیں، پدا ہمینچو فاصلہ ہستیں کہ روگ و آہگ و رہائش کنگ و جہمنندی سک گران انت۔ تو اگاں یونیورسٹی سب کیمپس یا یونیورسٹی وتی علاقہ بی تو سرپد بی کہ آ پہ علاقہ واسطہ یا اود مہلوک واسطہ سکیں وشیں حالے کہ آ آئی واسطہ یک، آ چکانی نودربرانی تعلیم واسطہ آئی لوگ دپا آئی تعلیمی ادارے سر بوگ ءَ۔ ہمے وڑا تربت یونیورسٹی وتی کیمپس ہستاں، پنجگور کیمپس بی اور ہمے وڑا گوادر کیمپس بی۔ و پدا 18 ڈپارٹمنٹ کہ انو پچ بوتگ، کمیں وھد ءِ تہا انچو دیمروئی کتا۔ تو لازم اے یک مزنیں جہدے، اے بلاہیں ٹیم ورکے، اے درست ستا کرزاں۔ ڈاکٹر صاحب، انچو کہ ایز اے وائس چانسلر بوگ منی ہیالاں مزنیں پوزیشنے ہم وتی جاگہ استیں، بلاہیں چیلنجے ہم استیں کہ نودربرانی چیلنج، ذمہ واری و کار بہ باں یا ڈپارٹمنٹ، یونیورسٹی توکا یونین ءَ استاں، مطلب مختلفیں ٹیچر یونین بہ باں یا اے دگہ ایڈمنسٹریٹو بہ باں، و دگہ بازیں چیلنج استاں۔ جی۔ تو اے معاملاتاں چے وڑ گندے کہ اے ذمہ داری زورگ ءَ بعد و تو اے بابت ءَ اگہ چیزے شرپدار اشکنوکاں سرپدی بدے۔ جی، مہربانی، تئی کوسچن ءَ۔ منی ہیال ءَ کہ ہرچہ کہ بالفرض اسٹوڈنٹ یونین بہ بی یا ٹیچر یونین بہ بی، فی الحال انکا تو سرگرم ہوتا نیست تربت یونیورسٹی تا۔ لیکن اگر بہ باں تو آہانی پازیٹیو انرجی ہیں۔ ہاں جی۔ ہمارا مردم بزوری کہ تعلیم توکا آہانی کنٹریبیوشن چی بوتا کہ آہاں دیم برگی۔ بالفرض اسٹوڈنٹ ہیں اگر تو آرا ما بالفرض اسٹوڈنٹ باڈی جوڑ کرنا، ہاں۔ اسٹوڈنٹ ہیں بالفرض مختلف کلب جوڑ کرنا، ہاں۔ ڈرامیٹیکل سوسائٹی ہیں، ڈیبیٹنگ سوسائٹی ہیں۔ ہاں۔ تو ہمیشہ نی جان آہانی بالفرض ہما کہ چی انت، صلاحیت انت، آ پالش بہ باں، آ دیما شت بکن۔ جی۔ بالفرض گونڈو پولیٹیکل سائنس وانگ ءَ باندا سیاسی لیڈر جوڑ بی۔ ہاں۔ دگہ let's say subject وانگ ءَ دگہ کمپنی پچ کن، دگہ سبجیکٹ وانگ ءَ باندا CSS، PCS officer جوڑ بی۔ جی۔ تو ہمیں تو وجہ کہ آئی کہ اسٹے 4 سال ہے یونیورسٹی توکا، آرا ما پازیٹیو انرجی آن یوز بکن، بجائے نیگیٹو۔ ہاں۔ مطلب، اودا ما ڈن ملک ہم دیستا، برطانیہ بوتا، ما کا وت الیکشن انت حصہ گتا، جی۔ اسٹوڈنٹ باڈی انت الیکشن داتا، لیکن آن باز پازیٹیو رول بوتا کہ ادا ما وتی یونیورسٹی ما انکریج کنگ ءَ بھئی پازیٹیو رول ہے۔ ہاں، شما گندے کہ چیزیں نیگیٹیو ہیں، چیزیں یونیورسٹی امپروو کتا کم، چیزیں سہولت نیستیں، لائبریری نیستیں، دگہ چیزیں نیستیں، آئیے بگوشی شما۔ لیکن نیگیٹیوٹی آبویسلی مئے، مطلب، انفارچونیٹلی مئے پاکستانی کی سوسائٹی، اودا مارا مطلب یہ چیز نہ کن کہ اسٹوڈنٹ تنظیم بالفرض پاد بے کلاساں بند بکن یا ایگزام بائیکاٹ بکن، آ مطلب سولوشن نہیں۔ جی۔ تو سولوشن ایشی کہ ایشانی پازیٹیو انرجی ہمارا یوز کریں، چاہے اسٹوڈنٹ تنظیم بہ بی یا چی بہ بی، اسٹوڈنٹ باڈی بی یا ٹیچرن باڈی بی، آن ہمارا یک ایز اے ٹیم برگی دیما۔ جی۔ بالفرض آنی کنٹریبیوشن ہمارا لوٹگی کہ آ اکیڈمک مارا ایک ایکسیلنس چون دیم، بالفرض اکیڈمک اگر چیز مارا خلا ہستیں، ما دے چیز ہستیں، آن چون برگیں۔ جی۔ تو اے ہر چیز کہ منی اسٹوڈنٹ انٹریکشن بوتا، فی الحال ما مین کیمپس انٹریکشن کتا، اودا گوادر کیمپس ہم شتگوں، پنجگور کیمپس ہم شتگوں۔ تو اسٹوڈنٹ ہم ہمیں چی سجیسٹ کرتا کہ بیش میں ہر چی ایشو است، منی نمبر گوں شما است، منی ای میل گوں شما است، just come to us and report any issues. ہاں۔ ہمودا کہ یونیورسٹی ایڈمنسٹریشن اودا ایز اے وائس چانسلر ما ہیلپ کتا کنی، جی۔ ما ہمو مسئلہ نا ڈائریکٹلی ایڈریس کن، بجائے کہ آرا ما سوشل میڈیا بزوریں یا انچیں فورم بزوریں کہ آئی فائدہ نیست۔ ہاں۔ تو پرچہ کہ میں ریموٹ ایریا انت گوش گپ جنگ اتن۔ ریموٹ ایریا میں مسئلہ ہے کہ ماشاءاللہ، یہ مکران ڈویژن ہے سجن، ایشی تقریباً 60-40% ریشو ہے، جی۔ 60% میل انرولمنٹ ہے، 40% انرولمنٹ ہے، جی۔ فیمیل ہے۔ تو یہ بلاہیں گپ ہے میں واسطہ کہ let's say یک پیرنٹ یا یک چی والدین وتی گونڈو ءَ را داتا ہاسٹل توکا رہائش کنگ ءَ، جی۔ جنکو ءَ۔ تو آئی مارا خیال داری کنگی۔ تو اے اسٹوڈنٹ ہرچی کہ استاں آنی مارا پازیٹیو کنٹریبیوشن آنی زورگی کہ ہر کجا مارا گنداں کہ فیسلٹی نیست، یونیورسٹی اگر کنٹریبیوٹ کتگاں آئی چیزے را، چیزے مسئلہ را حل کتگ کن، ریسرچ بالفرض نیست یا لائبریری نیست یا کمپیوٹر نیست، انٹرنیٹ فیسلٹی نیست، ہر کجا یونیورسٹی کتگ کن، ہرچی کہ وسائل دستیاب وسائل استاں، آنی توکا مت چے کتگ کن۔ اور ہمیں انچو ٹیچرانی کہ بالفرض مارا آن ٹریننگ دیگی، آن بالفرض کسی اگر چی اسکالرشپ بیگی، کسی دیگہ ریسرچ مثال تو منی نو ہوتے ہوتے نو گورنمنٹ آف بلوچستان چیزیں فنڈ داتگ درائیں یونیورسٹی نا بلوچستان۔ جی۔ ما انکریج کتگ نو انشاءاللہ عید رند ما ہمیں ریسرچ پروپوزل ما لوٹائیں تا درائیں فیکلٹی انچ۔ ہاں۔ تقریباً 30، 32 ریسرچ پروپوزل آتا۔ تو ہمیں پازیٹیو انرجی ذریعہ تو مطلب فیکلٹی انگیج کتگ۔ جی۔ تو منی مطلب ایشی کہ تو فیکلٹی بہ بی یا اسٹوڈنٹ بی آنا تو اگر انگیج کنے، ہاں۔ یعنی پازیٹیو انرجی زورے، جی۔ تو یونیورسٹی پدا دیما رو۔ جی۔ نہ تو اگر ہما ٹپیکل، ہما سیاست اگر چے کن، آ کسی مفاد نہ، آ وقت کسی ذاتی مفاد بہ بی، ہاں۔ لیکن کہ بدلائیں دیما اگر فیوچر واسطے چارے، دیما سالانی واسطے چارے، آ ور کسی مفاد نہ، آ مطلب یونیورسٹی ڈاؤن کرنے چی۔ جی۔ یونیورسٹی کوالٹی، یونیورسٹی چی مطلب اپ گریڈیشن واسطہ، آئی ریسرچ ڈیولپمنٹ واسطہ، آئی بالفرض تو ایکسیلنس بی یا دنیا تا آئی نام بی، آئی ہمیشہ کہ ما کار ہوتی بکن ہوتی، ہر کسی اگر ڈیوٹی بالفرض منی اگر ڈیوٹی ایز وائس چانسلر جی یونیورسٹی واسطہ فیوچر ویژن جوڑ کنگی، آئی واسطہ فنڈ آرگی، آئی واسطہ گونڈوانی مسئلہ چی کنگی، ڈین بالفرض آئی کار انگی جی، ہر چی کہ فیکلٹی توکا ڈپارٹمنٹ ہستاں، آن